نسأل كل يوم نسأل كل يوم نسأل قلعو نسأل دميق حبري زلو تبقى سحبتي زغونونا مهرتي نسألهم ببحنتي دميق حبري زلو تبقى سحبتي زغونونا مهرتي نسألهم ببحنتي سلام فتوات تانات كميك أنيقوم نيلو معانت مرب تحسونا دما بزعبا أسأل عسايو أقرمت نقرات بزعبا عسا سميعكم تفولتو دو تدالو بولو اندا سألنان اندا تزناقعنان اندا سمعنان عسا أماياوي كفليني عالمنا زنوبرو خوينوهم عطامات بالو مالت عند عقوز لهم فترتاتهم نمرأيهم كا عزيهم بحزبولون زقرمون انساتاتهم تريو اللهم دوز عسا اندا سألنا كسيلنا برافوتات كمسمر كي وطانا قسيلنا نفعات برافوتات ويزوم عساتا تريوهم دولهم دس كلها ويدوس كلها ما كم سبات بتغتريهم كلها بهتا صفطر لك أبنا مكان عساتا تكريوهم يخدو ويكا أبغزهم كم إنسا زي بيت غيرهم يعقبهم عسات والعخمان كنت عموم عاتم ويزوم عساتا دس كلها عساتا تاب عالمنا أستا سالاسا شعب عينتهم بحبرهم بقصفو من تفلاليهم نسأل على دو قسيلنا نداد مغنا رافوتات نزوم كلهم عينة عساتات زماساسلهم قرب نقرات كم بعال نمسنفاز حقوزهم فلوي نفاي بوغيرهم نمحنباز حقوزهم قراف زمسل شتت زبل قربت اللوهم نسأل على دو برافوتات قسيلنا بس مركي وطانا نقلنا نفعات داد مقنا قاسلنا عساتات كابتوم زيت بو عينت انساتات يوم نفعات قاسلنا مسمر كيوت انا نقلنا زي اخذ نقرني من هالو برافوتات بجايات بهات نفعات قل عساتات أو كانوسات كنو برغلو قل خاء أبصوري مايات ظلوم كالايات ديقاتات ماي من جعجعتا ويكا أو وحيز من باري فوتو يا مزمر كيوت أنا وايزا عسادس قبلك حبرو بتصبغوا مش وايدوس كلوخا زغن بالكلنا خا او كانوسات دركوب عساتات ابا امان بحري وي اوشتو كانوسات دركوب اتخلت قمو تخلو اتوم ابصوري ما دركوب خا اوش متاتن قبلاتاتن يقموتو قسيلنا زابچ حبري كم مسمر كيوت انا نلقى نفعات قسيلنا مسمر كيوت انا نقلنا برافوتات قلعو عساتات انتاي كم زبولعو تفلطو دو زتفلاليو عينة عساتات ككم عينتهم أما قاقبون كا يفلاليو
ቀሲልና ካብ መስመር ከይወፃና ጥንቅቕ ኢልና ብራቮታት ብራቮታት እዛ ሕብሪ ዝነግረኒ መን ኣሎ ንፉዓት ንፉዓት ቀያሕ እያ ትበሃል እስከ ሕጂ ቀሲልና ከይወፃና ካብ መስመር እዛ ኣፉ እስከንልከያ ንፉዓት ንፉዓት ጀኻነ ዘን ኩለን ቀሲልና ካብ መስመር ከይወፃና ጥንቅቕ ኢልና ብራቮታት ብራቮታት ቆልዑ ገሊኦም በላዕቲ ሰዓሪ ክኾኑ ከለዉ ገሊኦም ከዓ በላዕቲ ስጋ እዮም ገሊኦም ከዓ በላዕቲ ኩሉ ኣለዉ እቶም በላዕቲ ሰዓሪ ኣታኽልትን ሰበባን ክበልዑ ከለዉ እቶም በላዕቲ ስጋ ከዓ ንኻልኦት ዓይነት ዓሳ ንኣብነት ከም በዓል ግምብሬቶ ክሪል ኦክቶቦስ ዝኣመሰሉ ይምገቡ ንስእል ኣለና ዶ ብራቮታት ካብ መስመር ከይወፃና ቀሲልና ኣናብስ ቀሲልኩም ከይወፃኹም ካብ መስመር ህድእ ኢልኩም ቀሲልኩም ንፉዓት ብራቮታት ዓሳታት ብኻልኦት ዓይነት በላዕቲ ስጋ ንዝኾኑ ዓሳታት ንኸይውልዑ ዝገብሮ መከላኸሊ ብልሓታት ኣዝዩ ዘገርመካ እዚኣ ሕብሪ ዝነግረኒ ኸ መን ይህሉ ሮዛ ንፉዓት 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 ፈሊጥኩማ ንኣብነት ምስቶም ናቶም ዓይነት ዓሳታት ብሓባር ብምጉዓዝ ምስ ኣማንን ኣታኽልትን ብምምሳል ከምኡ ከዓ ኣብ ውሽጢ ባሕሪ ዘሎ ሑፃ ብምቕባር ነብሶም የድሕኑ ንስእል ኣለና ዶ ንፉዓት ንፉዓት ካብ መስመር ከይወፃና ጥንቅቕ ኢልና ንፉዓት ኣብዚ እዋን እዚ ብሰንኪ ኣማያት ናይ ዓለምና ወሓፍ ምድፋእን ዝፍጠር ዘሎ ጉድኣት ባህርያዊ ሓደጋታትን ክንደይ ጽቡቓት ዓሳታት ኣብ ምጽናት ይርከቡ ንስእል ኣለና ዶ እዚኣ ዝነግረኒ ኸ መን ኣሎ ሰማያዊ ንፉዓት ሰማያዊያ ትበሃል እዚኣ ኸ ዝነግረኒ መን ኮኑ ይህሉ ሊላ ንፉዓት ንፉዓት ተሐጉስን ኣለኹም ንፉዓት ንፉዓት ብራቮታት ቀሲልና ካብ መስመር ከይወፃና ብራቮታት ሕጂ ኸ እዚኣ እንታይ ትበሃል ንፉዓት ቀጠልያ ትበሃል ሕጂስ ተኣማሚነ እዚ ሕብሪ ከም ዘጽናዕኩሞ ንፉዓት ንፉዓት እስከ ሕጂ ቀሲልና ከይወፃና ካብ መስመር ንምልኣያ እስከ ነዛ ቦታ ቀሲልና ኣዲና ንፉዓት ንፉዓት ዋይ ዝዓሳኻ ኽጽብቕ እንዳሰኣልና እንዳሰማዓና ቀሲልና ካብ መስመር ከይወፃና ጥንቅቕ ኢልና ሕራይ እምበር ክቡራት ህፃናት በዚ ናይ ዓሳ ሕብሪ ምልካይ ተማሂርኩምን ተዘናጊዕኩም ክትኮኑ በዓል ሙሉእ ተስፋዬ ብደርፊ እንዳተዘናጋዕና ነዛ ስእሊ ክንደግማ ኢና ንፉዓት ንፉዓት ህፃናት ኣብ ዝመጽእ መደብና ብኻልእ ዝበለጸ ትሕዝቶ ክሳብ ንራኸብ
سلام سلام فتوات ህፃናት ቻው نسأل كل يوم نسأل كل يوم نسأل قلعو نسأل دميق حبري زلو تبقى سحبتي زغونونا مهرتي نسألهم ببحنتي دميق حبري زلو تبقى سحبتي زغونونا مهرتي نسألهم ببحنتي